كبرات تخاتلتي مدبر ساتلايت تلفزيون إريسات نلومي قدامو تقادلتي إرترا كابتو واقعتي ناوشات أزبل حد مدب حزنا لكم قريبنا لنا نمكت تالو بخبري نعدمنا ورا إرترا مستبقسة بزوح تساتفو دكا أنستيو ينبران قس بقس قن قصران اندا وسخة خيدو أبت مجمريا اتودب نزن دكا أنستيو أب عودة خيناتا كي اتوا أب قوسقاس تراييتك أملن نيرو دحار قن قند أكالنا يتقال سخونا 300 تاويتنا يتواقع أي سراويت دم حزا أززتي تواقعتي تقنتن تقوستن كبرت أجوال كوينن دم أقلقلا بزوحات كابزيين تسويين توقعين كم اون أب جزي عودة خينات ولدنن أعبينن إزيد ما دك أنستيو كاب وشات حليفن أب كل مداي أرمع إسراح كبركتا خمس خلا مرأي هنا نايقل كابتن أبتم جمريا صوراخ جمر كلوز تساتفا دك أنستيو نرأى زبز حزي صحوف كابتي أب مقابي شحن تعتم 280 كلتن واللي يسوس عمار أب راساي بملكة قالمت أيق زأكوبيو جمعة عمر أب 10 شمون تتكمتي شحن تعتم 260 شوعتن نابتقادلو حارنة إرترا تتنبيرا مسأة رحمة صالح نيرا أو متفق مهاي من التماهير ندحريو أب ميازيا شحن تعتميتن سوسان شمنتن أب كسلا بمخاد حكايم كوينن كسر حجميرن قلتيلن أب تقمتي شحن تعتميتن سوسان تشعتن مس 10 شمنت أوالدن 10 شوعة أوداتن ناب إراق بمخاد نحكمنا زملكت سلطنا وسيدن أب نحاسة شحن تعتميتن 7 دما تمليسن أب كسلا كوينن كسر حدما جمرا نسريت قرار حنتي كابتن قداموت وهيوتات دك أنستيو تقادلو حارنة إرتراز مسرتتيا ترى مجمرة وهيو دما أب كسلا أب سنة شحنت عتبيت سوسان سلستن قيمة أبالاتا جمعة بهدور 6 حميد فاطولة محموداي كديجة نور عيشة عثمانن كمو دما نسريت قرار زحازت نيرا أب بعل أروما والفان جيربان وهيوتات قيمن أب تقمتي شحنت عتبيت سوسان 4 اتن وهيوتات اندا صفحة اندا بزحان كيدن أب كسلا طراحنا بالسلاسان حموشتن بتيحن أب تسني أغردتن كرن دما نخمسرتا التبابعن أقدمو أب شحنت عتبيت سوسان 4 أب هايكوتا فاطنا جعفر تبها الوكيل نيراتن كلن أبالات ورحاو جنزبي واتانيرن بانديرا يسفيا قروشو دما يدالوا أب شحنت عتبيتن 7 حدن 10 خبزن أبالات أب قدما قبائي تقادلو حارنة إرترا تساتفن الماز ولدو أب ميازيا شحن تعتميتن 73 مسجنت قبر هيوتنا بتقادلو حارنة إرترا تتنبيرا كساب شعوقن أبالنا يتحنتي حموشت سبات زحازت وهيو نيرا قدم شحن تعتميتن 73 دك أنستيو كساتف زخل أقول مدلاواتي نبرن قن أب مسارع تقالسي هيوتن زخفلا دك أنستيو نيرانين نابنت ابن حسن شحن تعتميتن 73 ألم مسفن نابتي أب أقولو غزايز نبرة تقادلو حارنة إرترا تتنبيرا أب شحن تعتميتن 74 دما أب كنات حد تسويها بزخونة المازن بصوتان عسرة معالت زخون أب سليا زتوكور سلطنا يوهابن نيرو كم اون أب منسع كبابي قلب كوينن ناي تقادل تقداونتي أب مسفاين مع الراين مقبي أب مدلاون إنتفانيرن الماز اتقن لسما نبياتيو قن فتسيمو ترسعيو اتراي مجمريا حزباوي اخي بان اب موداتا شحن تعتميتن 73 كوينو اب منسع نيرو اب كالوت بوتاتات إرترا تمساسالي اخي باتات ككايدا دما مدبات نيروون قدميو دك انستيو خم تقالستي تقبالنت اينبرنن بزحات دك انستيو اب شحن تعتميتن سوساتات كنغادلينا مسبلنا يوم غلا اهادوتات تحاي صغورنا لاصيو مماليسو منا خم زبلن تحبر مسجنت كوينا دما أب استفراليو بعلاتن هزباوي متخخاباتن نتن دك أنستيو بزعبا مسلاتن قباتن أبتقالسي يزار بأنيرن سانيحن أب دبر صلاة نايكلة ورحي سلطنا بسوءات حسن بشمالن أدريس عمارن تواهبوان أب لكاتي شحن تعتم 274 نابتي 13 أبالات زلو أب شحن تعتم 273 زقمة نايدك أنستيو كوميتي تتنبيرن سعديات وصفو حانتي كابتن قداموت أبتقالسيس تتنبرا دك أنستيو إيا كاب شحن تعتم 264 أتحيزا مس سرعات والد كرن كوينا أب سليا تقادلو حارنة إرترا تسرح نيرا أب شحن تعتم 268 حد علي بخيت استباهلة تقادلاي نبر لمنقستي إثيوبيا إلهيبو نبمو لقوم مستسورا زتحابابرون زترتارون دما اند آري أب بيت ما أسرت خمز الدابونون كمز رشونون قبرا
مرحلة تقادلو حارنة إرترا على بقية كرشان وسينوم اتاقوال 18 عام زنبرة السعدية ابتي سرحيت اختصاصاتها تحاتتت فقادنيا دما كونت سعدية نعال بقية تلالياتو سرحيت زفتصملو اقباب دما كتقلس جمرت اب حدا فداين بقليلو خركبلو زخولو بوتا دما عدمتو كم زتلمتو ابت بوتا مسمصه خلت ابالات فداين ابت بوتا صنيحوم قنصلو بدحرزي ناب كرنا يتملستن مسمصوتا نميدا وصيا መንግስቲ ኢትዮጵያ ንወላዲኣ ተስፉ ንሱር ሓዝዎ ንጓሉ ካብቲ ዘኸለቶ ንኸምፃ ድማ ኣዘዝዎ ኣብ ክንድኡ ንሰለስተ ደቁ ኣሰርዎም ከምፃ ኣይከኣለን ንኸረን ተመሊሱ ድማ ደቁ ፈቲሖም ንዕኡ ክሕዝዎ ድማ ተረዳድኦም ንዝተወሰነ መዓልታት ብምእሳር ምስ ካልኦት ኤርትራውያን ብምርሻን ኣብ ከባቢ መጋርሕ ኣብ ዘሎ ኣጻድፍ ደርበይዎም ቤተሰብ ኣልዒሎም ድማ ንቡር ቀብሪ ገበሩሎም ሳዕድያ ኣካል ሰራዊት ኮነት ካብ ደብረ ሰላ ናብ ከሰላ እንዳተመላለሰት ድማ ውግኣትን ሕሙማትን ኣብ ምእላይ እጃማ በርከተት ኣብ መፋርቕ ሰብዓታት ምስ ካልኦት 50 ዝኾኑ ብጾታ ናብ ባቕዳድ ኢራቅ ብምኻድ ሕክምና ተማሃረት ናብ ሜዳ ተመሊሳ ድማ ነቲ ውድብ ኣገልገለቶ ኣብ ዳሕራይ ህይወታ ናብ ስዑዲ ዓረብ ተመልሰት ብሰንክቲ ኣቐዲማ ዝሕለፈቶ ናይ ህይወት በሰላ ድማ ተሳቀየት ናብራውን ኣይጠዓማን ብዝኾነ ኣብ 27 ሓምለ 2002 ዓሪፋ ኣብ ካይሮ ድማ ሓመድ ኣዳም ለቢሳ መስዋእቲ ሳዕድያ ተስፉ ብኣዝዩ ክብ ዝበለ ኣገባቢኡ ተፈጺሙ ብ31 ሓብለ ማሕበረሰብ ኣውስትራልያ መደብ ኣዳልዮም ከምኡውን ቴሌቪዥን ኤሪሳት ኣብቲ ሬድዮ ብሊናህ ጃህራይ ዝበሃል መደብ ከም ዝቃላሕ ገይሩ ራሕማ ሳልሕ ታሪክ ራሕማ ሳልሕ ካብታ ቀዳሜቲ ኣብ ሰውራ ዝተሰለፈት ጓል ኣንስተይቲ ትብል መጽሓፍ መሐመድ ብርሃን ብላታ ዝተወስደ እዩ ራሕማ ሳልሕ ኣብ ከተማ ሰንዓፈ ተወሊዳ ዓብያ ሻርሻይ ክፍሊ ወዲኣ ናብ ሻውዓይ ምስ ሓለፈት ትምህርታ ቋሪፃ ናብ ሜዳ ክትወርድ ወሲና እቶም ንመጀመርያ ግዜ ዝረኸብዋ ተጋደልቲ በይና ምዃናን ንዕኦም እውን ከተጸግሞም ምዃናን ሓበርዋ ንኸተማ ተመሊሳ ምስጢራዊ ስራሕ ከተካይድ መደባት ክህብዋ ምዃኖም ድማ ነገርዋ ንሳ ድማ እዚ ቃልሲ ንስኹም ኣይጀመርኩሞን ካልኦት ጀሚሮሞ ንስኹም ስዒብኩሞም ኣነ ድማ ይጅምሮሞ ካልኦት ይኽተላኒ ኢላቶም ተጋድሎ ሓርነት ኤርትራ ድማ ነታ ናይ መጀመርያ ጓል ኣንስተይቲ ተቓላሲት ካብ ሽዑ ተቐቢሎማ ኣብ መፋርቕ 1967 ክልተ ደቂ ኣንስትዮ ጀምዓ ዑመርን ራውዳ ሳልሕን ዝተባህላ ሓደስቲ ተጸንበረኣ ኣብ መወዳእታ ናይ 1969 ምስ ካልኦት 17 ተጋደልቲ ደቂ ኣንስትዮ ናብ ሃገረ ኢራቅ ሕክምናዊ ትምህርቲ ንምቕሳም ከይደን ራሕማ ካብ ኢራቅ ተመሊሳ ኣብ ሜዳ ተገልግል ነይራ ብድሕሪኡ ድሕሪ ግዜ እንደገና ንዝለዓለ ትምህርቲ ንምቕጻል ናብ ኢራቅ ተመሊሳ ኣብኡ ክሳብ ናይ ዩኒቨርሲቲ ደረጃ ወዲኣ ናብ ሜዳ ከይተመልሰት ከላ ድማ ብዝሓደራ ሕማም ተሰዊኣ ቀዳሞት ምሁራን ደቂ ኣንስትዮ ተጋደልቲ ህዝባዊ ግንባር ዝበዝሕ ካብ ጽሑፋት ርእሶም ኪዳነ 29 ወርሒ 8 2015 ዝተወሰደ እዩ ኣብ መጀመርያ 1970 እቶም ኣብ ኣዲስ ኣበባ ዝነበሩ ተምሃሮ ዩኒቨርሲቲ ናይ ቃልሲ ዋህዮታት ብምፍጣር ነቲ ሰውራ ይድግፍዎ ነይሮም ኣብ መንጎ 1972 ኣብ 1973 ድማ እዞም ተምሃሮ ናብ ሜዳ ብምውራድ ንህዝባዊ ግንባር ተጸንበርዎ ካብኣቶም ደሃብ ተስፋጽዮን ኣበራሽ መልከን ወርቁ ዘርኣይን ነይረን እዘን መንእስያት ደቂ ኣንስትዮ ኩሉ ጽቡቕ ዕድልን ምቾት ዝመልኦ ህይወትን ኣብ ቅድሚአን ይጽበየን ነይሩ ንሰን ግን እቲ ውፅዕ ህዝብናኸ ብምባል ሜዳ ወሪደን ክቃለሳ ወሲነን እዘን ካብ 1971 ናትሒዘን ጥሒሻ ኣብ ዝበሃል ምስጢራዊ ምንቅስቓስ ዝሳተፋ ዝነበራ ሰለስተ መንእስያት እተን ኣብ ህዝባዊ ሓይልታት ብረት ዓጢቐን ዝተጋደላ ቀዳሞት ተቓለስቲአን ካብ ኣስመራ ዝተሰለፈት ራብዔተን እውን መዓሾ ነይራ ወርቁን ድሃብን ካብ መባእታ ምስ ኣበራሽ ከዓ ኣብ ላዕለዋይ ደረጃን ዩኒቨርሲቲን ብሓንሳብ ዝተጓዕዛ ዳርጋ ኣብ ኩሉ ህይወተን ይኹን ብምስጢር ተወዲበን ኣብ ዝሰርሓሉ ዝነበራ ፖለቲካዊ ንጥፈታት ብሓባር ተሰዊአን ደሃብ ተስፋጽዮን ጓል ደቂ ኣምሓራ ኮይና ኣብ ኣዲስ ኣበባ ዩኒቨርሲቲ ስነ ሕብረተሰብ እያ ተጽንዕ ነይራ ኣበራሽ መልከውን ኣብ ኣዲስ ኣበባ ዩኒቨርሲቲ ብስነ መሬት እዩ ነይሩ መጽናዕታ ወርቁ ብተመሳሳሊ ብዲግሪ ተመሪቓ ንኹሉ ራሕሪሐን ድማ ኣብ ሚያዝያ 1973 ንሜዳ ወሪደን ኣብ ህዝባዊ ሓይልታት ተሰለፋ እንተኾነ ኣብ 1974 እቲ ውድብ ዲሞክራሲያዊ ንኽኸውን ተቓለስኦ ኣብ ፋሕ ዝበሃል ቦታ ድማ ተኣሰራ ኣብ መጀመርያ ናይ 1979 ኣበራሽን ድሃብን ክርስትና ከለዋ ወርቁ ዘርኣይ ግን ተፈቲሓ ወርቁ ኣብ ግዜ ቃልሲ ኣብ ዝተፈላለዩ ክፍልታት ትሰርሕ ነይራ ኣብ መወዳእታ ኣብ ፈጻሚት ኣካል ማሕበር ደቂ ኣንስትዮ ነይራ ኣብ ጥሪ 2024 ድማ ኣብ 75 ዕድሚኣ ብሕማም ተሰዊኣ እተን ዝተረሸና ልክዕ ከም ዘይተፈጠራ ክርስዓ እዩ ዝድለ
ናይስው ምስክር ወረቀቱን ኣይተዋህባን ንወርቁ እዝናይ ብጾታ ዕድል ሙሉእ ዕድሚኣ ከም ዘሳቀያ በቀረባ ዝፈልጥዋ ሰባት ይምስክሩ በርነል ዝተባህለተ ተመራማሪት ኣብታ ካብ ተዋጋእቲና ውሻጠ እትብል ጽሕፍታ ደቂ ኣንስትዮ ኤርትራ ኣብቲ ሓርነታዊ ቃልሲ ምስታፈን እታ ሃገር ካብ መግዛእታዊ ስርዓት ኢትዮጵያ ናጻ መውፅአን ሓራ ኣየውፅአንን ኢላ ትማጎት ከም ኣብነት ድማ ናይ ሰናይት ደበሳይ ታሪክ ተቐርብ ሰናይት ደበሳይ ኣብ 1976 ገና ኣብ ንኡስ ዕድሚኣ ካብ ሱዳን ናብ ህዝባዊ ግንባር ተጸንቢራ ኣቐዲማ ናብ ኣሜሪካ ክትከይድ ተዳልያ ነይራ ድሓር ግን እቲ ኣብቲ ውድብ ዝነበረ ጾታዊ ማዕርነት ስለ ዘብሃጋ መደባ ራሕሪሓ ናብ ሜዳ ወረደት ኣብ ሳሕል ድማ ንህዝቢ ኤርትራ ካብ መግዛእቲ ኢትዮጵያ ሓራ ኣብ ምውፃእን ጭቆና ደቂ ተባዕትዮ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ክተርፍን ኣበርቲዓ ተቃለሰት ሰናይት ግን ዕውት ነይራ ክበሃል ኣይከኣልን ምኽንያቱ ብበዓል ቤታ ኣዝዩ ከቢድ ዘቤታዊ በደል ኣሕሊፋያ ኣብ መወዳእታ ድማ ገበነኛታት እዮም ኢሉ ምስ ሓዋ ከም ዝእሰሩ ገይሩ ካብታ ዝተኣስሩላ ዕለት 6 ታሕሳስ 2003 ክሳብ ሕጂ ድማ ደሃይ የብሎምን ታሪክ ናይ ዝበዝሓ ተቃለስቲ ኤርትራውን ተመሳሳሊ እዩ በርነል ንሓንቲ ሰባት ትበሃል ኣዘራሪባ ነይራ ን14 ዓመት ተጋዲላ ካብ ሽግር ከይተናገፈትን ተጠቂሞም ከም ዝደርበይዋን ነግራታ ብዝኾነ ኣብዚ ግዜ እዚ መከራ ደቂ ኣንስትዮ ኤርትራ ካብዘን ተቃለስቲ ናብ ደቀንን ደቂ ደቀንን ሓሊፉ ከተዘንትዎ ዘሰንብድ ጭካነ ይፍጸም ኣሎ ክብርን ዘለኣለማዊ ዝኽርን ንስዋኣትና ሓዊኹም ኤቡ ኣዲስ ኣበባ Andel